حاسنا فالفينا يا مريت فريق خوتنا كل كرامتك يحاسب حاسنا سلام تغطيتي مدبات فنجليري ميديا كمي تمسيو نلوم سولوس إسران شمونتن مياجا بكالايت عشت مدبات قريبا لخو نمكتالكم بخبري عدم سناي مكتال كبرات تغطيتي بتي قدام عين رأى قداس زعبامس إن فيلم حادث كابتي نمراقبيتات علم عبيت زياناتاتنا أرستاتن كوينو زركب زلو نايلو مدحرقاتي حبرات إمارات عرب دحروس السعمتات لمحبر أفريت نداد أوبيك بوقع قريفاتو تركب على حبرات إمارات عرب بمنقدي مرحنا يتهاقرا بيلا أبززاد قحط حاتير حبريتا كاب حادو قنبت جميرا إذا هاقر كاب أوبيك مولو بمولو كتوات مخانيا حبريتاتات زرقحات ركب زلا أب أوبيك زت ترنف هاقرات نقربن واقعات ندادي نعلم وسنت هاقرات ينيرن حبرات إمارات عرب كاب أوبيك موت عملت اتهاجر نابعداقات عالم تغربو ندادن أواقات ندادي قرب زبهال أيكهلوانيو إزغا نتاب عالم نازلو قربن واقعات ندادي عبم مزباع كفتر كمزخلين مراقبتاتنا عالم زتفلالي تنتانتات حيجان اناوتا زركبا زلوا أبو بيك تترنفن زركبا زلوا هاقرات بزو حبرات إمارات عرب وسيراتو تركب جلا هاند بتاوي سقومتات سكفت أن اللاقلت يركبا لوا حبرات إمارات عرب بتاب مونغيران أمريكان إسرائيل زتغستا حدقنيا وكينات قداميتي زتهاسيت هاقريا كتابانا إزهاقر مولو بمولو حامد دفاجو لحيشي يركبالو اتهاقر نمنغست أمريكا فينانسا وحاقز كقبر الله وقعوا توعيتات أبزز حلفة كنيات أغريبات اللونيرا حبرات إمارات عرب إذن كالين أبزلو واللكونتاتيو كاب أوبيك موتا بوقعي أفريتات ركب زلا إذا حدا كابتي نمراقبتاتنا عالم عبيت زياناتاتن فلتاميتاتن كوين زركب زلا قدايو كبرات غاتاتلتنا كاب واقعات ندادن عداقاتات على منكي وطانا بريزيدنت أمريكا دونالد ترامب سبسلطان منغس إيران اتهاجر أباب فيت موداغن عقل صبتن تركب سلزلا متاب هرمز بهوتوت خفتو دليتات كمزلوم نبريزيدنت أمريكا دونالد ترامب لومي كمزحبرو إذا بريزيدنت أم حبراو مراقبيتات أماسيو عاتير تعوف أسفير يركبالو بريزيدنت أمريكا دونالد ترامب بترقاقم اوان نيران مري مرحلو منغسنا يتهاجر ايفلدنيو اتومس أمريكا زراربو سبسلطان وصنتي كونن كبل كزارب تنحين اللون إذا حج إيران دونالد ترامب منغست أمريكان أغريبات لهم تركب جلا كم زعين التوعيتات بوغن أمريكان دونالد ترامب انت عينت ملاش خوابيو كنكتاتلون كنعزمونينا تغطيتي نابتي كلاي نوريا قداس زعبامس النسجر بغطتا مسرعات بالتقنان نبحرن أفرق بحرن زي كايرو زلو عند راتات زتت عازقينو سرعات بالتقنان كام محبراو مرخبيتات حادث سند بسنبادة دمسيسو يركبالو إذا بالتقنان دمسيسو يركب زلو كم زعينة سندات عبيت حركاتات كم تعلو كم زخل مستملكتيو ناب كم زعينة سقومتات آتي زركب زلو أبزا مونغيرتران أمريكان زلو تندون ركباتن ناب نور درجاتات كم اللي سلي بحال أبزلو وان ساعتن سرعات بالتقنا زخفلهم كوراكورن أغلباتن أبقى تويتر كنبحو كنكتاتلن كنعزبن كنين عينا حدا كابجيوم كاميرون هاتسن زتبهالت علاوي بعد سلطان ناي منغست أمريكا نبر أبز حج وانون أب منغست أمريكا عبد الوازلو سبيو إذا سبزي ناب أديس أباب مغنى مسب سلطان سرعات بالتقنا بوفليكا سب سلطان نشرات كودات وطاي ناي تهاجر ركبات كم زكاده ኢንስቲትዩት ፎሬን አፌር ዝተባሃለ ልሳን ስርዓት ብልጽግናን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ናይታ ሀገር ዝኾነ መራኸቢ ብስእልታት አሰኒው ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዜናን ጸብጻባትን ዘርጊሕ ነይሩ ካሜሩን ሃድሰን ነዛ ሞንጌርትራን ኣሜሪካን ክፍጠር ዝበሃል ዘሎ ጽምዶን ርክባትን እቲ ቀዳማይ ጽሑፋት መጽሓፍ ዝቃወም ዘሎ ሰብ እዩ ናብ ኣዲስ ኣበባ ብምቕናዕ ምስራዓት ብልጽግና ዘካየዶ ከምዚ ዓይነት ርክባት ካብ ዓይኒ ማንም ኤርትራውን ካልኦት ሃገራት ዓለምን ዝተኸወለ ይነበረን ኣብ ልዕሊ ካሜሩን ሃድሰን እውን ዝተፈላለዩ ወጻእተኛታት ኣብ ልዕሊ ኮነነ ከዝንቡ ተኸታቲልናን ተዓዚምና ነርና ስርዓት ብልጽግና እዚ ሓደጋታት እዚ ካብ ካሜሩን ሃድሰን እውን ጸውታት ስለ ዝመፀ እዩ ነዚ ሰነዳት ሙሉእ ብሙሉእ ካብ ገጻ ትዊተር
ኣሊዎን ደምሲስዎን ዝርከብ ዘሎ ናይ ስርዓት ብልጽግና ጉዳይ መወዳእታ ይብሉ ንብል ካብ ዜሮ ተበጊስና ኣይኮናን ነዚ ጸላዊ በዓል ስልጣንን ሎቢስትን ናይ መንግስቲ ኣሜሪካ ናብ ኣዲስ ኣበባ ኣሽሓት ዶላራት ከፊልካ ዓዲምካ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ብስእልታት ኣሰኒኻ ፕሮፓጋንዳ ነዚዕካ ነቲ ስእልን ሓበሬታን ምድምሳስ ማለት ብልጽግና ኣብ ናይ ቆልዑ ፆታታት ተጸሚዱ ይርከብ ከም ዘሎ ኢኻ ካብ ነገራቱ ክትፈልጥ ትኽእል። እንተ ካሜርን ሃድሰን ኣብ ኣሜሪካ ተሸጒጡን ተዓቂቡን መሳርሒ ስርዓት ብልጽግናን ልሳን ኣብዪ ኣሕመድን ከም ዝኾነ ንህዝብታት ዓለም ቁልዕ ኮይኑ ይርከብ ኣሎ። ብልጽግና በቲሉ ዘካይዱ ዘሎ ፈተነታት ዝኾነ ይኹን ፍረ ምርካብ ሲን ይርከብ። ክቡራት ተኸታተልቲ ናብ ሳልሳይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰገር ብቐጥታ ምስ ሃገርና ኤርትራ ዝተተሓዘ ኮይኑ ኣብ መንጎ ኤርትራን ኣሜሪካን ተፈጢሩ ዝርከብ ዘሎ ጽምዶን ርክባትን ዝምልከት ዝተፈላለዩ ሓደሽቲ ምዕባለታት እናተኸስተ ይርከብ ኣሎ። ኣፍሪካን ኮንፊደንሻል ዝተባሃለ መርበብ ሓበሬታ ንርክብ ክቡር ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቅን ዶናልድ ትራምፕን ዝምልከት ሓደ ጸብጻብን ሓበሬታን ዘርጊሑ ይርከብ ኣሎ። ኣፍሪካን ኮንፊደንሻል ኣስፊርዎ ዝርከብ ዘሎ ሓፂር ሓበሬታ ከም ዘለዎ ትጸብጻብ ናባኹም ከብለ ደጊመ ሰናይ ምክትታል። ትራምፕ ምስ ኤርትራ ርክባት ንምምሕያሽ ይንቀሳቐስ 27 ሚያዝያ 2026 ዋሽንግተን ንልዕሊ 1,000 ኪሎ ሜትር ገማግም ባሕሪ ምስ እትቆጻጸር ኤርትራ ዝደረኽ ዘረረብ ንቡር ምግባር ይደስስ ኣሎ። ብሰበስልጣን ሕቡራት መንግስታት ኣሜሪካ ምስ ኤርትራ ብምዝራብ ዝምድና ናብ ንቡር ንምምላሱ ክድህስሱ ጸኒሖም እዮም። ብግብፅን ማሳድ ብሉስን ላዕለዋይ ምኽሪ ኣፍሪካ ፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ዝተበገሰ ዛኺባታት ንፕረዚደንት ኤርትራ ኢሳያስ ኣፈወርቂ እውን ዘሳተፈ እዩ። ኣብ ዝቕፅሉ ሰሙናት ተወሳኺ ኣኼባታት ክካየድ ትፅቢት ይግበር። ዝምድና ኤርትራን ኣሜሪካን ብዝተፈላለየ መንገዲ ንዓሰርተታት ዓመታት ተዓፅዩ ጸኒሑ። ኤርትራ ምስቲ ኣብ ገማግም ቀይሕ ባሕሪ ዘለዋ ምትሓዝ ስትራቴጂካዊ ተራ ግን ብሰንኪ ኩናት ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን ኣብዚ ሕጂ እዋን ዝያዳ ወሲኺ ይርከብ ኣሎ። ኤርትራ ልዕሊ 1,100 ኪሎ ሜትር ዝንውሓቱ ገማግም ቀይሕ ባሕሪ እትቆጻጸር፣ እዚ ድማ ነቲ 12 ሚታዊት ናይ ዓለምና ናይ ባሕሪ ነዳዲ ጽዕነት ዝሓልፈሉ ሰሜናዊ ምዕራብ መጻቦ ባብኤል መንደብ ሓዊሱ ኣገዳሲ ጽልዋን ተበጻሕነትን ኣለዋ። ኣብ ዎል ስትሪት ጆርናል ዝወፁ ጸብጻባት ከም ዝሕብርዎ ሰበስልጣን ኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራ ዝነበረ ቁጠባዊ ገዳም ልዓልን ዲፕሎማስያዊ ዝምድናታት ምምሕያሽ ኣስሚዖም ኣለዉ። ተኸታተልቲ ምምሕዳራት ኣሜሪካ ነቲ ኣብ ኣስመራ ዝርከብ ናይ ኣምባሳደር ኣሜሪካ ጽፍሒ ባዶ ገይሮም እዮም ጸኒሖም። ምምሕዳር ትራምፕ ኣብ መላእቲ ሃገር ዝነበሮ ወተሃደራዊ ርክብ ኣፍሪካ ኮማንድ ኣብ ምዕባይ እውን ይደሊ። ኣብዚ ሕጂ እዋን እቲ እንኮ ዓብዪ ወደባዊ መደበራ ኣብ ጎረቤት ሃገር ጅቡቲ እዩ። ኣብ መጀመርታ ናይ ዝወርሒ ኣፍሪኮም ምስ ዕጡቋት ሓይልታት ሊብያን ጥልያንን ሓበራዊ ተልእኾ ጸረ ሽበራ ኣብ ሲትር ጀሚሩ ኣሎ። ክቡራት ተኸታተልቲ እዚ ጸብጻብ ኣፍሪካን ኮንፊደንሻል ትማሊ ሒዝዎ ወፂኡ ዝርከብ ዘሎ እዩ። ኣብ መንጎ ሰበስልጣን መንግስቲ ኣሜሪካን ክቡር ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቅን ኣብ ዝቕጽሉ ሰሙናት ቀጥታዊ ርክባትን ዘረባትን ክካይዱ ምዃኖም ኣብ ሓበሬቱ ጠቒሱን ገሊፆን ይርከብ ኣሎ። እዚ ኣብ መንጎ ኤርትራን ኣሜሪካን ተገንፂሉ ዝርከብ ዘሎ ሓድሽ ምዕራፍ ንከምዚኦም ዓይነት ዓበይቲ መራኸቢታት ቃንዩ ብከምዚ ዓይነት መንገዲ ዜናን ጸብጻባትን እናሰርሑሉ ይርከብ ኣለዉ። ኤርትራና ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካን ማያት ቀይሕ ባሕርን ዘለዋ ጽልዋን ስትራቴጂካዊ ኣቀማምጣን ብቓላት እውን ዝግለጽ ኣይኮነን። ንሱ ስለ ዝኾነ እዩ ኣብዚ ሕጂ እዋን ትማሪ ታሪኻውያን ጸላትና ዝነበረ ሃገራትን ሓይልታትን ናብ ከተማ ኣስመራን ዓዳሃሎን ክጓያ ንከታተለን ንዕዘብን ዘለና። ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሜድያ ንሎማ ኣዳልዩ ዝነበርኩ ካልኣይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተሉ ጸናዕኩም እዩ ዝመስል ነይሩ። ጽባሕ ብካልእ መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኹም ሸደክሬ فالفينا يا مريت صريخا وإحنا طول الكرامة يرحاسي حاسنا